waxaan maqlay in lagu dhahay Nairobi ma iman kartid. Waa wariya. Waa qariimahaye. Ah, Nairobi, Nairobi lacagtayda ku tagaa ma tuugsanaa markaan. Markaas ma lagu dhihinaa warkiisii. Abaayo macaanta ma ogolaa warkaas xanka soo gaaray. Xanka say soo gartaan gali in la dhahay Nairobi ma iman. Waatayaan waatagaa lacagtaydan ku tagaa manigeega. Dadkii ii soo qorayaan free ramlo ramlo gabar walaashay waaye ani ayagana isma hayno. Waana saaxiibadda saluule. Waa ku imaanaya dhismo booddo. Macmacaanka miyay samaysay wallahi waa ilaali. Waa sameeyey waa sameeyey maaw. Sooba. Labaayee. Kaliya saarniya. الهان ياي سات هاي واني سلام ورسية ورسية كان يا يا هني وعي ورد يا صلتا ما تقانا عبد المالك تلك هنا انا ما سجلوش انجلي انجلي هيا قلبي هني وعي ورد يا صلتا يا شيء مالك ما حسو تاو قولك كجر ماني هذي يفتن ها وعيك لك هنا يا كدوك يكالقلال لك هنا يا هنا ما تقانا ها aniga digirnaa qorqore markaas ayada la weydiiyay dam maxaa sameeyay maxaa lagu soo xiraa lahay wax ma sameeyay dadka wax dambi galay ma ku jiri kula aniga ku soo goolo aku soo goolo been ta duaya ku dhay number 1 ka taaya de wax cadeeyo taqaana walaal la jeno taqaana ku diisa kula dambi bali walaal soo khalday an wax aray number 1 iyada dambi gooke abaayo ayaan jecelaa julusa war isi wallahi waxa u jeedida dhacooyay waxa ay leedahay wallahi billahi talaay inaa aniga la soo baxo oo fanaxi saaxiibkay saaxiib macaan ma ahan ma yar social media waxa ka soo bandhiganin joog aku cusub aan maraa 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 waliga cayuma naaga badana fel fel soo koraya baayo macan dad admulu wareeriyo admulu wareeriyo falal aa horto istimaad alhala ina video call iga soo wacday ee waxa uu dirsay ku bara habad xaxle waayantan oo shidan ay wadataa horto ku waraa ku siiyo wa horto aan arko qurxulo ma aha waa arko waa arko ay maxaa kale aan ninke dad ma barooy lozin la ku bara aniga nin oo maxaa la dhahay naagta maroraal bare dhoyosa xabsiga xabsiga waxaa la dhahay iftimaada dadku markay waalidkooda wacanayaan iyadu waxay wacan jirta saaxiibkeeda leh افتمال انا انجلي قفك صاحب كده وعن جرتي انجلي وانجلي انجلي واي فير لسيني اباين عنده ضد كان فير هرتو يقلدي فرست وان كودي طب تو ايه انيغا صاحب كيغا انا وا وا وسحنا بكوس قف قرب جوجو واي ما انت وح شيغو وح ما انت دغالك دحاي والد كيغا وي اوغيها وا وعي وا اشي مركزا وعي ان صاحب كيغا kas way iga murgaa samahan waa caafimaad qaba inaa dha samahan aa ma qadanahay ninkii naag qabtanay ninkeeda wacanayso naagtii nin lahaana meesha la jife aa walaa bila ninkeega wax badan oo dheeriya laakiin awee ka kowad iftiin maadal hooyadeeda telefoon dirtay mugta weeda hooyo hooyo xaaladda ma fiicno hooyoy walaalkay ma dhintay runii shaqba dadkii kala ma dadkii meesha joogay dhan ma unacay walaalkeed uu nacay horta xabsiga intaa ku jirteen maxaa nii dhaafay xan badan aan dhaafay waa u jecel yeelatay in dadkii kala jecelayeeshe alla balaa buuta horta luule wiliyada la ee laheede hadda ma ku cusbeena ninkaane
لكن ما هذا اللي أنا ما أرى أنا فير تليش ملك شفت إيه كان عاد إيه واحد طلعوا ندافعين يزور تدين حياة إيوه يشاك كذا what is new واحد بنوا جنين لوا والله ما فينا لكن واحد بدنا علينا ندافعنا أملينا إضافة واحد بدنا ندافع بسم الله ايه ورنين قلبي ورسي ديكا واكو هاي ديكا شلوك اللي انا بواكو هاي اوكي لزينا عن نفسنا شي استمع نفسي واسنا بلاج ها مصر بلاج واكنا نفسي اوكي محسن مركاوي لزين محسن ملنبا وحيدة هذي اردت كان عمرك ها مصر يا موت قلت وحيدة هذي من كان بلاج انيقا لوغ مركي لجوغن وي اوينا وي على على مركا بناك اسكو هارك منا بلايوس كديغا كابتنكا او كو تاغنا لجن اي كابتنكا السلام اوكي اي واحد كلا ايتبني اسمها جير مركا انا فيري انا عجي ويدي دي محسمين انا قفت هضرني من بدنا قبو انا لوزينا قد وحيت انا نينكا ندوي فرايو ان قلكا قلكا لوزينا لو فرا لي دحاي غاريغيدا غاري علي غاري علي يغو دفنا غاري مخو غاريغيدا كو دفنا مي دافاي امانا سينا غاري غوري اوكي قفتان مركز هنغوريا وسلام عليكم سلام اوكي انا قبي انا قبن بولي تور هرت انا انا وحنا سمي ما لغنوا لو جير اوكي مارك لو غو ميرينا انا جوغي هي واجوك مانك ميرك دعاي كاش كاي سوكين فيري ما يا وحده عم تجرو فرحان وسلام وحده عم تجرو براغو كيري لو زين في انا النبي حبين مالك اسواجوك تلاك وح مهير ما دحين اوكي بولا تور قفتان بلاك ما قبا او انت بس بولي تور انا بولك خنعان بولك تدور رت شيغو بلاغو ميلا وبحسن في ديلا اورت ما نعم زين ما فكر انا كاش كاجوغ ماشي لي عاتا جوغي اوكي كيف فور انت بولك انت دكتا ما جوغي بعد دي اري ولال كاغا مالك لي غو ميرنا هذا غو ميرسي ادو سادي لي عات اي كشكا هذا انا غبرن ديلي فور اي تري انا غورغي كيف تلي عات او تغو بتاج لي عات انت بتاج خاطر تغو فوسا سو ريحو لي عات سو ريحو اوكي نفس هذه نيكا محاكو محاكو اللي هو عادي بلاغو ناك تا منقبتا تا محاكو بالترافيك واو اخوة ترافيك مقاو ترافيك مقاو يا قدري ياكو خبر بلاك بولي توربرك اوكي كلم بحنا كان هيك المهر مالك موت قلي موت قلي حدا فيري انا كبتك سوقبا حدا انا فيري انا هدا قولستو مقبي يانو قدري سوك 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 كابتنكا اسوق ابن عليك سوك بولكا تورا مرك بولكا صدو كابتنكا صدو رادو ودو وادي السلام اللو ايو بلاكي اصحابتك الدمانتي وادي السلام ولقاق لاندر صدو يور عدي شراء اما هذا جاء الدقالة هوري قلي ميا باستريو ما ميا هتو الفا كتلي ولا ما ستا صاحب نكورت ميما دوي مقالة هذا شرايب هذا ديكا اوكي بول كان وحواي قصة لك وحواي بلاك ووفري وانت وو قبا محال افرا ما بلا قبا بلو يا قصة لك ووفري وانت وو قبا قصة لك ووفري وانت وو قبا قصة لك ووفري وانت وو قبا هاي بلاك اوكي قصة لك تابت قصة لك تابت وانت تابت جيبا دالو زي حاو دحي قصلك بلاد وانت جبدا عبد مالك نواي بس انا كبتك اي متلو عبد مالك نواي يمت انا بعرفته ويناني
ما دقتها وحاجة يكروني بحرين هاد ما فرت دماني قوح صادر أبو عدو بدنا اللي تضوب غلا لاسين بريان دوينا يا لتي ورقسي أنا ما يكسرك القاطي مريان أنا أكو مكان يا سبل هنا وين كان؟ دواذي وين مجعلي؟ دواذي وين مجعلي؟ بيهل يا ناس. نكتب دواذي وين مجعلي؟ الله يا. دواذي وين شايك أكو هاي؟ نكتب دواذي وين نمبر وان عور دواذي قوان نمبر وان. إيه. لا ما تلا بديك هذا نيه أردن دواذي أسوسيليس نكتب نعقل كرام. أعوذ بالله من الشيطان الجنائي. نمبر تو. أنا أكل أنا أكل أنا دتك بيج حرتها مع كلاله دتك بيج حرتها ترى كوسو هري دولي هاي أنجلي قلبي ورسية ورك واحد يا قلب وحنا ما ينسى أنا أبا عن مسكينة أنا واسكامس واسكامس